ناظرین ہیڈ لائنز اوان ٹیو تے بریکنگ نیوز اواں سا شیئر کنالو نواب شاہ کا پی پی جے نوجوان اگوان عاشق حسین زرداری پارا شہید بے نظیر آباد جے ریشم گلی سمیت مختلف علاقن جو دورو کیا ویا ہے دورے دوران پی پی اگوان شہرن جی شکایتن بعد ڈرینیج سسٹم جو پن جائزو ورتو ہے ان موقع تے پی پی اگوان عاشق حسین زرداری شہرن کے بر وقت مسئلہ حل کرائن جی خاطری کرائی ہے اہم خبر کے حوالے سے اواں کے ایک بیرو بہر آگاہ کنالو پی پی اگوان عاشق حسین زرداری موجب اگوڑے صدر آصف علی زرداری پی پی لیڈیز ونگ جی صدر فریال ٹالپور آئی ایم پی اے علی حسن زرداری جی ہدایتن تے شہر جو دورو کیا ہے سندس چڑھو تو شہرین پارا بدھائل مسئلن کے جلد حل کرن جی کوشش کئی ویندی اہم خبر کے حوالے سے اواں کے ایک بیرو بہر آگاہ کنالو یا بریکنگ نیوز اواں سا شیئر کرے آئیو پی پی جے نوجوان اگوان عاشق حسین زرداری پارا شہید بے نظیر آباد جی ریشم گلی سمیت مختلف علاقن جو دورو کیا ویا ہے دورے دوران پی پی اگوان شہرن جی شکایتن بعد ڈرینیج سسٹم جو پن جائزو ورتو ان موقع تے پی پی اگوان عاشق حسین زرداری شہرن کے بر وقت مسئلہ حل کرائن جی خاطری کرائی ہے پی پی اگوان عاشق حسین زرداری موجب اگونے صدر آصف علی زرداری پی پی لیڈیز ونگ جی صدر فریال ٹالپور آئی ایم پی اے علی حسن زرداری جی ہدایتن تے شہر جو دورو کیا ہے سندس چوڑ ہو تو شہرین پارا بدھائل مسئلن کے جلد حل کرائن جی کوشش کئی ویندی تفصیل معلوم کناسی دھرتی ٹی وی نواب شاہ جو بیورو چیف امتیاز کیریو اساس لائن تے موجود ہے امتیاز اپڈیٹ کجو ودیک چھا تفصیل آہن جی بالکل تاں کے بدائی دا ہلو تے شہر جی مختلف وقتن تے جے کی شکایت رہی ہوا ہے تو انہن جے مارکیٹن میں جے کی مکھ مارکیٹ ہے نے ریشم گلی تھی لیاقت مارکیٹ تھی کپڑا مارکیٹ تھی یا موبائل مارکیٹ ہے نہ حوالے سا تے جے کو ڈرینیج جو سسٹم ہے ان کے بہتر کرن دے حوالے سا اج جے کو پیپلز پارٹی نوجوان اگوان عاشق علی زرداری اگونے صدر آصف علی زرداری ایم پی اے پرال ٹالپور ایم پی اے علی حسن زرداری جی خاص ہدایت تے نواب شاہ شہر کے مکھ علاقن جو دورو کیا تاکہ بدائی تعلق تے اگوان جو نوجوان اگوان جو شہری اتحاد پارا جے کہ تاجر اتحاد ان مارکیٹ جا اگوان انن پارا بھرپور انن جی آجا کئی تے انن ایو بھی ان کے اگوان کے بدایا تے اساں جے کہ مکھ علاقہ ہیں جے کہ مارکیٹ ہوا ہیں انن جا مسئلہ جے ورچڑ لائے انن کے نوجوان اگوان عاشق حسین زرداری خاطری جاری تے تا جا جے کہ مسئلہ ہیں جائز مسئلہ ہیں یہ حل کرایا ویندا تاکہ بدائی دا ہلو تے نوجوان عاشق حسین زرداری سان گد ایم پی چودھری طارق چودھری جو جے کے باہر ہیں جاوید چودھری اوے بھی گد ہویا پیپلز پارٹی سٹی جا صدر تالکے جا صدر نور نواز زرداری پن گد ہویا جی امتیاز اپ ڈیٹ کر لے اواں جی وڈی مہربانی